دوستو سنڌ جي سونهري ڌرتي جتي درياهه ساهه کڻندو آهي ۽ واريون به ڪهاڻيون ٻڌائينديون آهن اتي هڪ اهڙو زمانو هو جڏهن لفظ عبادت هوندا هئا فقير بادشاهه هوندا هئا ۽ سچ جي راهه تي هلڻ ئي سڀ کان وڏي دولت سمجهي ويندي هئي. انهي زماني ۾ ڀٽ جي ٽڪري تي هڪ روشن چراغ ٻرندو هو، شاهه عبداللطيف ڀٽائي. هو شاعر به هو، صوفي به، فقير به ۽ سڀ کان وڏي انسانيت جو عاشق. ڀٽائي سائين جو درٻار نه هو، پر سندس اوطاق هئي. اتي نه سون جا ٿانو هئا، نه ريشمي پردا، پر لفظن جو نور هو، راڳ جو سڪون هو ۽ دلين کي ڌوئڻ وارو سچ هو. هر صبح جڏهن سج درياهه جي لهرن مان اڀرندو هو، شاهه عبداللطيف ڀٽائي تنبوري جي تارن کي ڇيڙي سر چڙهائيندو هو. اهي سر صرف موسيقي نه هوندا هئا، پر سنڌ جي روح جو جي صدا هوندا هئا. پري پري کان ماڻهو ايندا هئا، ڪو ڏکن سان ڀريل، ڪو سوالن ۾ ملوث ته ڪو وري گناهن مان ٿڪيل ۽ شاهه عبداللطيف ڀٽائي هر هڪ کي هڪ ئي نظر سان ڏسندو هو، محبت جي نظر. انهيء ڏينهن ۾ سنڌ جي سنڌ جي ٻيء ڪنڊ ۾ هڪ عجيب فقير جو چرچو هلڻ لڳو. نالو هئس وتايو فقير. هو ظاهري طور سادو اڌ چريو لڳندو هو. ڪڏهن کلندو، ڪڏهن ڳالهه وچ ۾ ماٺ ٿي ويندو. ماڻهو کيس سمجهندا هئا ته هي هي ته چريو آهي. پر سچ اهو هو ته وتايو فقير دنيا جي عقل کان اڳتي نڪري چڪو هو. هو چوندو هو، جيڪو پاڻ کي سمجهي ويو، سو رب کي سڃاڻي ويو. هو بازارن ۾ ويندو، ڪڏهن بادشاهه کي سچ چوندو، ڪڏهن فقير کي سوال ڪندو، نه کيس ڊپ هو نه لالچ. هڪ ڏينهن وتايو فقير جي دل ۾ هڪ عجيب ڇڪ پيدا ٿي. دل چيو، ڀٽ ڏي هل، اتي ڪو اهڙو آهي، جيڪو لفظن ۾ رب کي لڪائي ٿو. هو ننگي پيرن مٽي ۾ هلندو ڏينهن رات جو فرق وساري ڀٽ شاهه طرف روانو ٿي ويو. جڏهن ڀٽ شاهه پهتو، شام جو وقت هو. شاهه عبداللطيف ڀٽائي سر مارئي ڳائي رهيو هو. مارئي وطن وساريان ته موٽي مون کي نه سڃاڻي. وتايو فقير اتي ئي بيهي رهيو وتايو فقير اتي ئي بيهي رهيو. اکين مان ڳوڙها وهي پيا. دل چيو، هي ته منهنجو اندر جي منهنجي اندر جي ڳالهه پيو ڪري. راڳ ختم ٿيو، شاهه عبداللطيف ڀٽائي نظر کڻي ڏٺو، سامهون هڪ فقير مٽي سان ڀريل اکين ۾ عجيب نور. شاهه عبداللطيف مسڪرائي چيو، اچ مسافر، تون دير سان نه، وقت تي آيو آهين. وتائي فقير واراڻيو، آئون ته گم هئس، اوهان مون کي مليو. شاهه عبداللطيف ڀٽائي کلندي چيو، جيڪو پاڻ کي ڳولي ٿو سو آخرڪار ملي ئي ويندو آهي. ان رات ٻنهي وچ ۾ ڳالهه ٻولهه ٿي، نه ڪتابن جي، نه دلين جي، پر دلن جي. وتايو فقير چيو، شاهه سائين، ماڻهو رب کي مسجدن ۾ ڳولين ٿا، اوهان ڪٿي ڳوليو آهي؟ شاهه عبداللطيف ڀٽائي وراڻيو، رب ته هر ساهه ۾ آهي، پر ماڻهو پاڻ کان ڊڄن ٿا. وتايو فقير کلندي چيو، پوء ماڻهو مون کي چريو ڇو ٿا چون؟ شاهه عبداللطيف ڀٽائي رحمة الله عليه فرمايو، ڇو ته تون انهن کي سندن چهرو ڏيکارين ٿو. سنڌ جي راهه تي هلڻ سيکارين ٿو. ان ڏينهن کان پوء وتايو فقير، فقير ڀٽ شاهه تي رهڻ لڳو. هو شاهه عبداللطيف ڀٽائي جي ڪچهري جو حصو بڻيو، پر هر وقت خاموش نه رهندو هو. ڪڏهن اوچتو اٿي چوندو هو، شاهه عبداللطيف ڀٽائي، لفظ خوبصورت آهن، پر ماڻهو انهن کي هٿيار بڻائي رهيا آهن. شاهه وراڻيندو هو، ان ڪري ته لفظن کان اڳ دل صاف ڪرڻي پوندي آهي. هڪ ڀيري سنڌ جو هڪ حاڪم شاهه وٽ آيو، وڏو لائو لشڪر، سون جا تحفا، شاهه تحفا قبول نه ڪيا. حاڪم ڪاوڙ ۾ ڪاوڙجو ڪاوڙجي چيو، آئون سنڌ جو حڪمران آهيان. اوچتو وتائي فقير اڳتي وڌي چيو، ۽ هو دلين جو. محفل ماٺ ٿي وئي. شاهه مرڪندي چيو، حڪمراني تلوارن سان نه، انصاف سان هلندي آهي. جدا ٿيڻ جي گهري جدا جنهن ٽائيم شاهه عبداللطيف ڀٽائي ۽ وتائي فقير جي جدائي جي ڳالهه هلي، وقت وهندو رهيو. هڪ ڏينهن وتائي فقير چيو، شاهه عبداللطيف ڀٽائي هاڻي مون کي هلڻو آهي. شاهه پڇيو، ڪٿي؟ وتائي فقير واراڻيو، جتي ماڻهو پاڻ کي وساري ويٺا آهن. شاهه اکين ۾ نمي سان چيو، تون منهنجي لفظن جو عڪس آهين. وتائي فقير واراڻيو، ۽ اوهان منهنجي ماٺ جو آواز. وتايو فقير هليو ويو، پر سندس ڳالهيون سنڌ جي گهٽين ۾ رهجي ويون. شاهه عبداللطيف ڀٽائي پوء به هڪ ڏينهن خاموش ٿي ويو، پر سندس سر، سندس شاعري ۽ سندس سچ اڄ به زنده آهي ۽ اڄ به جڏهن ڪو سچ ڳالهائيندو آهي، ماڻهو چوندا آهن، هي ته وتايو فقير جي واٽ تي آهي ۽ جڏهن ڪو لفظن سان دل کي ڌوئيندو آهي ته سمجهو شاهه عبداللطيف ڀٽائي اڃا به ڀٽ تي ويٺو آهي. دوستو هي هئي اسان جي اڄ جي ڪهاڻي اميد ڪيون ٿا ڪهاڻي توهان کي پسند آئي هوندي جيڪڏهن ڪهاڻي پسند آئي هجي ته ويڊيو کي لائيڪ ڪيو ۽ وڌ کان وڌ پنهنجي دوستن سان شيئر ڪيو ۽ ها دوستو جيڪڏهن چينل تي نوان آهيو ته چينل کي سبسڪرائب ڪرڻ نه وسارندا ملداسين هڪ نئين ويڊيو سان گڏ تيسين رکو پنهنجو خيال الله حافظ.